السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جمعة سوداء بالجزائر، حادث انقلاب حافلة والأسباب سنسمعها من عبدو سمار. C'est une tragédie horrible, mesdames et messieurs, Khabter Ouattati. C'est une journée noire dans l'histoire de l'Algérie. C'est un jour que nous n'allons pas oublier. Ce vendredi 31 juillet 2026, l'Algérie vient d'être bouleversée par l'un des plus tragiques accidents de circulation qui s'est produit ce vendredi matin dans la wilaya de Moumerdès. Le bilan est encore une fois macabre, extrêmement macabre, mais il est malheureusement provisoire. Plus de 25 morts et 44 blessés. C'est le dernier bilan qui a été communiqué par la protection civile, à savoir les pompiers en Algérie. Et le bilan est encore une fois provisoire. Un bus transportant des voyageurs en provenance de la ville de Sétif qui se dirigeait visiblement vers la ville de Boumerdès. Nous n'avons pas toutes les informations sur les circonstances exactes de cet accident. Tout ce qu'on sait pour le moment, c'est que malheureusement, une défaillance au niveau des pneus, il y a un mauvais entretien d'un bus qui est très ancien. Encore une fois, une tragédie innommable, plus de 25 morts. C'est une hécatombe. C'est une hécatombe. L'Algérie, les Algériennes et les Algériens sont en train de mourir chaque jour à cause d'une politique inconsciente et irresponsable de Abdelmajid Tebboune et de ses ministres. Et on a vraiment marre. Cette fois-ci, je pense, il n'y a pas lieu de faire du journalisme. Ce qui se passe en Algérie en ce moment est tragique. Et tout simplement tragique. Ça a commencé, selon les informations qui nous ont été communiquées, vers même pas 10 heures, vers 9 heures et quelques du matin, vers 9h40, 9h41 minutes. Alors, le bus a dérapé au niveau de la localité de Karma, dans la wilaya de Boumerdès, qui est située à une demi-heure par route de la ville de Boumerdès. Au départ, il y a eu un premier bilan de 6 morts et une trentaine de blessés. Et depuis 10 heures, heure algérienne, ce bilan, malheureusement, ne cesse de s'alourdir pour dépasser la barre des 20 morts depuis pratiquement midi, heure algérienne. Et à l'heure actuelle, presque 13 heures heure algérienne. Au moment où je vous parle, il est presque 14 heures heure française. Là, le bilan est monté à plus de 25 morts et 44 blessés. C'est une véritable hécatombe. L'accident a été provoqué par le dérapage d'un bus qui vient de Sétif, qui se dirigeait vers Boumerdès. Le bus a chuté dans le ravin d'une localité appelée Brahmoun al-Karma, dans la commune d'Al-Karma, qui relève de la wilaya de Boumerdès. Est-ce qu'il s'agissait d'un bus qui transportait, visiblement d'après nos informations, il s'agissait d'un bus qui transportait des estivants, des jeunes et des familles originaires de Sétif qui voulaient aller passer l'été et fuir la canicule et passer des vacances au niveau de Boumerdès, qui regorge de belles et majestueuses. لا إله إلا الله محمد رسول الله، إنا لله وإنا إليه راجعون. ها انتم اللي يحفر الخوف شي حفرة يطيح فيها. هي حافلة دابا تاع نقل المسافرين، اللهم لا تشفي، الله يرحمهم ويوسع عليهم، لا ذنب لهم. السبب دائما المشكل البنوات. واش دولة ما عندهاش البنوات؟ واش دولة كاملة ما كانش البنوات عباد الله؟ واش داك النهار كنشوف مواطنين كيبيعوا لهم بنوات جداد وفي التالوش كيلقاوهم غير دي بنو غوشابي، دي بنو كيكونوا قدام وكيلبسوا لهم ديك الكومه اللي كتجي الفوق كيلصقوها وكون غيخدموها مزيان. مسكين السيد تمشى بها سخون ناضت ديك الكومه. وحنا كنعرفوا خدمنا الترونسبور ونعرفوا شنو هو البنو روشابي، هو كاتاستروف. يعني ملي كتركبو كرشك واجعك. راك عادي يكون في الكيران دابا، هادو كيران ووقت الصيف ووقت الكانيكول كما قال ووقت الحراره والناس كتجه وكاين بزاف ديال لي ديبلاسمون، كاين بزاف ديال الحركه وديال الاخر والحراره. البنوات ما غاديش نقول لك البنو مع الحراره ومع الثقل، ايوا ها هو الى ديغابي طاح في شي جرف. والضحايا حتى الوحده ديال النهار، حتى مع صلاه الظهر تقريبا، مع صلاه الظهر كاين 25 تاع الموتى و44 بليسي.
يعلم الله دوك البليسي واش كانوا كراف دونك غادي تكون تزادت الموتى. نتمناهم الله تكون محدده غير في 25 ديال الموتى و44 ديال البليسي، لا ما عندها حتى علاقه بهاد الناس مساكين. كنتمناهم الله زال ماتوا في هذا النهار الكبير تاع الجمعه الله يرحمهم ويوسع عليهم، الله يرحم الجميع، جميع اللي مات الله يرحمه ويوسع عليه. ولكن نرى الان ما هي الاسباب، ما هي الاسباب. والناس دابا ما لقاوش البناوات، والناس دابا واش كيدير من ما تلقاش بناوات على من تمشى، يعني كتمشى بواحد المغامره، يعني كتمشى يعني راك تمشى وصافي في يد الله عز وجل. وصلت راك تكتب لك شي عمر جديد، ما وصلتش باي باي. اللي مات راه مات، راه مساكين اللي يكون اكسيدون، شي اكسيدون كراف ولا شي اعاقه ولا شي حاجه مسكين يعيش بها بسبب بسبب ماذا؟ بسبب واحد الرئيس، واحد الخائن، واحد اللص، بسبب واحد الحكومه، بسبب واحد العسكر دايرين يعتون فسادا في هذه البلاد، وما مخليهمش حتى البناوات باش يركبوهم في طوموبيلاتهم ولا في كيرانهم ولا في كاميناتهم. ومن بعد يقول لك نحن اقوى منظومه، احنا اقوى دوله، عندنا كذا، احنا هما استغفر الله ربي ما بقى له غير يقول كان هو ربكم الاعلى. ايوا ها انت، ها الناس باش كتموت، اش غادي تقول امام الله عز وجل؟ ما ذنب هاد الناس هادو؟ لا اله الا الله محمد رسول الله. والان نستمعوا للطفي دوبل كانو. باب الزول اللاون اليوم 31 جويلية 2026. للأسف الجزائر اليوم في حداد وطني. رئيس الجمهورية عبد المجيد تبون أعلن أن دوي ناسيونال تاع 3 أيام تنكس فيه الأعلام، وللأسف الشديد إثر حادث مرور، يعني بيس تقلب طريق بومرداس وأسفر عن وفاة 25 مواطن جزائري. هذا اليوم على الساعة 9:30 صباحا وقع حادث مميت للمرور تمثل في انقلاب حافلة لنقل المسافرين. أسفر الحادث كحصيلة أولية عن وفاة 25 شخص رحمهم الله و44 جريح. ربي يرحمهم، ربي يوسع عليهم، ربي يجعلهم أهل جنة، وتعازينا الأهالي تاعهم. هذا البيس جاي من علمة جهة سطيف على 9 تاع الصباح تقلب ديرابا، يعني ما تخلش في بيس ولا ما تخلش في كاميون ولا قدر الله ما شاء فعل. ربي يرحمهم، ربي يوسع عليهم. والجزائر نذكر راهي في حداد، يعني الجزائريين كل اللي يحبوا بلادهم ويحبوا شعبهم مطالبين انهم يحترموا هذا الحداد، سواء اللي يديروا لي لايف يضحكوا ويتمسخروا، ولا سواء اللي يديروا يعني الامور الترفيهيه، يحترموا هذا الحداد داخل ولا خارج الوطن تضامنا مع القرار الوطني اللي اعلنه الرئيس. تعازينا لكل الجزائريين وتعازينا للجزائر. الله يرحمهم ويوسع عليهم. طبعا هذا هو اللي شفنا حتى الان، ما عاطينش لا الاسباب ولا واخر. سمعنا عبدو سمار كيقول الاسباب هو شي بنو ولا شي دو بنو ولا شي حاجه كلاطات وبقات تلعب، بقى يلعب الكارب مولاه ومشى الديرابا طاح في الجرف، توفاو هاد الناس. سمعت بلي الاغلبيه اطفال، هناك شهادات اخرى كتقول كان شي وحدين تقسموا في النص مساكين. لا اله الا الله محمد رسول الله. ما نقوله الله يرحمهم ويوسع عليهم. هذا الشيء اللي نقول، قدر الله ما شاء فعل، قدر الله ما شاء فعل. إنا لله وإنا إليه راجعون. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.